خليك معي. الحديث خليك معي بأن يا خليك معي، خليك معي. انت تؤمن ايه بهذا الحديث اكيد؟ اي، اؤمن به. يلا انا اؤمن فيه بعد. والدليل انا على اؤمن صحة لحظه، اصبر اصبر اصبر، انا اؤمن فيه نفسه. والدليل على هذا اصبر يا والدليل رجل. على صحة اصبر الحديث اصبر. بأن صحيح أنت الحديث. جاي يلا تقول خلاص. الإمام المهدي الحديث يظهر. ابد، وين تبيني اخلي لك اياه الحديث؟ احط لك في القمر، احط لك في القمر. الحديث صحيح. ايه. خلاص يلا خلاص صحيح. هذا كتاب الله. ايه. هذا كتاب الله عندنا متمسكين فيه، مو قال تمسكوا بكتاب الله وعترتي؟ هذا كتاب الله متمسكين ايه. فيه. وين العترة؟ خلينا نمسكهم. ها انت بوم. زين العد السنة وين حتى السنة وين بوم. حتى سنة النبي مو ها. مالتكم وين حتى بوم. نمسكهم؟ ها؟ وين انت؟ يلا خليك وين بالحديث السنة هذا. مالتكم؟ انت خلي السنة، ما هسه نبي انا السنة. جاي احنا اسالك. احنا ايش نبي بالسنة؟ احنا الحين ما نبي السنة، نبي انت العترة. احنا متمسكين بالحديث. يلا يلا العترة وين؟ العترة ما ينفصلون الا ان يرتد وين عليه وين الحول. هذا الكتاب؟ هذا القرآن ما متمسكين فيه، باقي شنو؟ باقي العترة. وين العترة عشان نتمسك فيها؟ وينهم؟ هاي عقليتك، بهاي عقليتك ليش تضحك؟ اناقشك؟ ليش تضحك؟ بهاي عقليتك، مو انت جاي ليش تستهزئ تضحك؟ يعني ليش انت تستهزئ قليل بآل الادب؟ البيت؟ انت ليش قليل الادب؟ تستهزئ بآل البيت؟ تستهزئ انت ليش فيهم قليل مثلا الادب انت؟ الحين؟ ليش قليل الادب؟ انت مو مو قلت قليل حديث، ادب. انت مو قلت حديث كتاب الله وعترتي تمسكوا فيهم. احنا تمسكنا بالقرآن، هذا القرآن انا ماسكينه. وين العترة؟ وين العترة؟ خلينا نمسكهم، وينهم؟ يعني انت يعني تستهزئ بيهم او شنو انا تستصغرهم؟ اسالك يعني سؤال، هسه انت وين العترة حتى نتمسك فيهم؟ وين العترة؟ يلا امشي اطلع برا، يلا. والله يلا يعني امشي اطلع برا، يلا امشي اطلع برا. خذيت لك خوش بوم على الصبح عشان شوية تحرك عقلك، شفت شلون؟ عشان ثاني مرة در بالك تستدل بكتاب الله وعترتي. اذا استدلت ثاني مرة اي واحد يستدل بكتاب الله وعترتي ياخذ له خوش بوم محترم ويضحك ويطلع برا. واضح؟ لا تسوي روحك فاهم، تشتغل لي بالتقية. شفتوا عقيدتهم يا اخوان؟ على طول عنده جرأة، خرجنا من ملة الإسلام، حنا مو مسلمين. وفعلا ترى هذا.